میرے شاہ تلاوت اللہ پاک فرماندے پیان ہن میں اپنے بھائی جناب بھائی محمد شاہد اقبال صاحب دا ہندے سا پاسن اپنی حاضری پیش کرے سن جناب بھائی محمد شاہد اقبال صاحب نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمۃ للعالمین صدق اللہ العظیم موزے سامعین میں بے حد مشکور ہے انتظامیہ دا اور ٹائم کو ملوزے خاطر رکھے ہیں انشاءاللہ مختصر جی حاضری پیش کرنی ہے کیونکہ مہمان سنا خان جڑے بھی آئے ہیں اپنا انہاں دی قدر بھی کرنی ہے عزت بھی کرنی ہے آج میں کوئی مہمان بنتے نہیں پڑھنا میزبان بنتے پڑھنے کریا لیف صاحب دا اور بارے دیگر جتنے بھی احباب جنہوں نے سدھے انہوں کا میں بے حد مشکور درود پاک محبت درود پاک کو بندہ پڑھے وہ بندہ پڑھے کہ جڑا ہی سکھے چے کہ شالا میری زبان ہوئے سرکار دا درود ہوئے اچھے واسطے ایسے بھی درود ستاج تے تخت نو کی کرنا حاضری بالکل مختصر ہے لیکن تھوڑا ذوق چیک کرنے نعت انشاءاللہ اول کی نہیں ستاج تے تخت نو کی کرنا سدا تاج تیرے نالے آخری بندے تک ستاج تے تخت نو کی کرنا سدا تاج تیرے طویل حاضری بڑی طویل لیکن مختصر
کے حوالے نال صرف ایک کلام تے دو اشعار والی اجازت، کیونکہ میں بالکل ہی چیز دا قائل کہنی کہ ٹائم کوئی نہ لکھی جے تے اپنی آپ ہی کوی جے، وہ بالکل میں شاید بالکل قائل کہنی نامی ڈامی دے جھاڑے، یہ محرم ہے نا، نامی ڈامی دے جھاڑے تہاڈے میرے مولا حسین نے گفیاں کو دسیا، ٹھیک ہے کل اگر جنگ ہے لیکن سنو میں ہاں کون، توجہ میرے والے پاسے توجہ اگر کرے سو بڑا مزہ سی، تہاڈے میرے امام حسین پاک نے تعارف کرایا تے کیا کیا لگی پہلا شیر تو حسین ایڈا وا کوئی دلیل دے ہوا پہلا شیر سنا کیا حسین نے آخیا جسیب تو کیا آخیا